تو وتی زورو کینگو کستاں۔ من وتی گژنگو تنگیا مستاں۔ تو سرین بستا پہ مئے کوشا، ما ہما مستاں انگت کستاں۔ واہ گرا یل نکت یار جان، صد برا کپت و تست ہم بستاں۔ واہ، واہ۔ ایک بات بتاؤ سر، مجھے بلوچی سمجھ تو نہیں آئی، لیکن جس انداز میں آپ نے پڑھا نا، مزہ بہت آیا۔ بیاو مرید، بیاو مرید، بیاو مرید دیوانگے۔ بیا بیا کہ دیوان کنو، مولانگو مستانگے۔ شتکا ترا عشق زراب، مارا گما کرتا کباب۔ تو ہنل عشق سوچے، ما پا وطن دیوانگے۔ واہ، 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 واہ۔ ننا درد منداک داسا ارادو۔ ننا درد، مجھے نہیں آتے۔ ننا درد منداک داسا ارادو، ہمو است بنداک داسا ارادو۔ وطن نا بہاراک پھل آتا خوشبو، او خزم آتا رنداک داسا ارادو۔ آہا، یہ کس کی شاعری ہے؟ یہ علامہ جوہر صاحب کی۔ ننا دین ایمان جانے براہوئی، ننا لمئی آ زبانے براہوئی۔ مرے ندر گھوری تینا قوم کے نن، کہ مچا قوم آتے ٹی جوانے براہوئی۔ کرے کوکو ماخول و گودی گدانا، ہرک مش تے ٹی ہم تو شوانے براہوئی۔ آہا، زبردست۔